السلام علیکم ده کلگی، صبح بخیر. خوش آمدید ده یک ولاگ دیگه. امروز که استه، امروز چند شنبه؟ امروز استه جمعه. حالا دیگه صبح ده 6 بجه که صبح پلان امی که صبح ده میشه امی ده گاو بال شده، بوبوی رو پیش کده و بوریم واک. بوبوی یک کمک باش مورا باز پس مه، قدر گشتن نمی‌تونه خاطر پای خو. باز ما خود گشته دیگه چهار دور گشتن پس میم. یعنی بوبایم بور شده. صبح بخیر بوبای جان. صبح بخیر بچه. شکر. بوری دیگه، بوری که عجب هوایه. اوه ماشاءالله، عجب خلوتی خاص بخدا. بغیر از تندور دیگه امی هیچ چیز واز نیه. عجب مزه میده بخدا. لیکن بازم دمی عالم سحرخیز خوش خیلی قدر بوده. نه لاله متوخی. تنها وقت اینجا که هوام خیلی صافه، جیغ شورم خیلی کمه. یارم آدما که خواب دنیا چی آرامیه نه؟ اینا حالی که می بال میشه یا غر غور دوف دوف. آن اینیش بال شه شروع شده. بابا جان. بچه ما برم. تو دیگه، تو تا اینجا بس دیگه. و روزا گس با این تو می دیگه، خب؟ دیگه تو برو دیگه. خدا حافظ برادر. تا تو ده خانه می‌رسی ما یک دو روز ده پس می‌ایم دیگه. خب، بوبوی رای دیم دیگه. ما خودم کس امروز جمعه مسه، باز قسمت کسته تر یک چکر برم سر قبر آقایم، باز امو تر یک دو روز و باز پس می‌ایم دیگه. برد که بری. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمین. الرحمن الرحیم. مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین. اهدنا الصراط المستقیم. خداوند دیگه جمعگی نزی مردار دیگه بیامرزه دیگه. یعنی دیگه سحر خیزام دیگه ماشاءالله خیلی قدره، هیچ شک. برد که بوری بیخی آقای جان. سلام علیکم ده بسته و اسپیشل سلام ده آقای جان. اینه منجه، اینه. سلام، صبح بخیر آقای جان. خوبی؟ امیدم که خوب باشی. سورک می‌خوانیم بخوان، ما دیگه بیت خیلی نیه، پیسه نیه. با خدای هم تو برشتم بیت خیلی نوردم. اگر از رضای خدا می‌خوانی بخوانم. ما خبرم از رضای خدا نمی‌خوانی دیگه. آقای جان دیگه امیدم در جای باشی، خوش باشی، آرام باشی دیگه. از این دورم خاطرای تو جمع دیگه، این دورم تمام آرام دیگه، فضل خدا. خداوند تر بیامرزه. تبال باوردم نمشه که تو دمینج خوابی، ها؟ ولی دنیای دیگه. خب آقای جان دیگه امروز جمعه دیگه، باز پسان پسان کلگی مه، پسان ما پس میم قدی کلگی خو، قد بوبوی زیا، باز بخیر پسان تو رو باز می‌گیرین دیگه. تو بر فعلا آرام بخواب. See you very soon. بخیر. الا الا الا، بینج. اوه، چه کیوټه یار. اینی بیچارگور از بس ترسنده اوتر نزدیک آدم نمایه. یک نه سگ از آدم چیز خوش میه، ولی بیچارگور زیاد ترسنده. تو کمک این طرف تا مره. اوه، اوه. فقط ای خانه‌لی. خب، بردین حال دیگه یک گرما گرم نان گرفته که صبحانه دیگه. ها، به خانه چه نانه. از بخیر درسگیم که استندورم ته نان میوردی گرم گرم، ده دان نان یک کم کم خوردی، وی وی چی مزه می‌داد. برد که نالی یک صبحانه مزه‌دار، یک تخم، یک مساله داره که از او مساله دیگه ضیای سفید خبره که او چی رقم مساله دیگه. تخم رو مزه شی یک شی دو بره. برد که بری که بخوری. اوه، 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 اوه. تخم هم که از دست بوبای پخته میشه، اوه، اوه، اوه. مزه شی اکثر 100 برابره دیگه. اینی مساله رو مگفتم یار، ای عجیب مساله، خدا چی رقم جور نیره. ایر که است از ای هوتل ازبکا از بازار آورده. ایر که بلی هر چیز شیو نی، مزه شی دو برابر نبه مو، خدا قسم. اونا گفتم دیگه، ده ضیای سفید ده گوش مونی در دو معلومه دیگه. ناز قصه هرم درش معلوم، مقصد او قدر نمخورد که بو مخورد. واقعا که the best. دایشی مزه‌دارتر میشه، مزه‌دارتر. خب، صبحانه مبانه رو که زدیم، باز گفتم اینال دیگه ساج ده 9 بجه، تازه همی دکانا وا شده، گفتم برم همی ریش میش و سر مره کم جور کنم که بسیار وضعیت خراب شده. باز بعدم ده یک فرش اپ کده، باز فرش اپ کده روز درازه دیگه. باز از بعد دیگه چیز کار میشه، چیز کار نمیشه، باز میگی باز چپ شیر نم دیگه. باز فعلا بری کری گایه شلوغ هم نیه، اول نوبت رو باید بیگرم. خب، ریش میش رم جور کدیم، بله کمک آدم لیشتیم. اینالی بری که ام موتور خو بشم که بسیار حالت شی خراب شده. باز تیر شده دیگه یک بیلی میلی نیت جمع کدنیه. خلاصه ولوگ امروز اینمی کارای دیگه، تو کارای خاص نیه دیگه، برد که بری. و ریکشه والا رم حال احوال دم، انشالله که زودی اورم گیرنیم، باز یک ولوگی ریکشه چلندو رم انشالله جور نیم. او بایک ما شیشته اینجا که است بیلی نیت جمع میشه، هم دم که اورم جمع کنیم و باز دیگه بریم. خوب بخیر، جان جان. برادرا، آقای چیز؟ آقای بلا جان منا چیز میگه، امزو کنین دیگه برادر. سابسکرایب. خود نه. خو صحیح بولی. ما یالی برو خو، دم بخیر کارا که انجام ده، زنگ میزنم، باز بخیر هستیم دیگه. خب، این بود از ولاگ امروز. چندان چیزای خاص نبود. مقصد این میتر دیگه دیلی ولاگ هر خیلی که پیش آمد خوش آمد. مقصد امروز یارم یک امزو روزایی که رقم باده، یک رقم خاک باده، د سیم تایم یکم یخه، اما مزه میدم خیلی اذیت نگه. برو برو شده که چی میمیت کچرا مره. خب دیگه، باز بخیر دیگه، صبح قد یک ولاگ نو پسند در خدمت شما میسیم دیگه. بر فعلا دیگه تاتا و خداوند بود یار و نگهداری بستیم.